دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ مرچی ما گپ جنیں شاہ لچہ کار ملا فاضل ءِ شاعری ءِ تہا گندانکی گوناپ کشی، بزاں بصری پیکر سازی۔ دوستاں، گوناپ کشی بندرا ہما عکس انت کہ گوں شعر ءِ وانگ ءَ مردم ءِ مجگ ءَ بزاں ذہن ءَ ودی ءُ سہرا بیت۔ شاعر ءِ مارشت ءُ گوں آئی ءَ پیش آؤکیں ویل وتی درشان ءِ ہاترا وہدے لبزی عکسانی پوشاک ءَ پوشنت تہ اے گوناپ کشی انت۔ گوناپ کشی اے گپ ءَ گیشتر مہکم کنت کہ بنی آدم ءِ مجگ بزاں ذہن جتا جتائیں عکسانی بنجاہ انت۔ شاعر وتی چپ ءُ چاگرد ءَ شنگ ءُ تالان ءُ ندیستگیں دنیا ءَ وتی مرت ءُ مارشت ءِ پارست ءَ جتا جتائیں ندارگاں رد ءُ بند دنت ءُ اشاں وتی مجگ ءِ ہمبار ءَ ایر کنت۔ ہمے ندارگ عکس ءُ شبیہانی دروشم ءَ شاعر ءِ نزانشت بزاں لاشعور ءِ بہر جوڑ بنت ءُ پدا ہمے لبزی عکسانی دروشم ءَ ودی بنت۔ گوناپ کشی چو کہ حسن ءِ دری بزاں خارجی گپ ءِ درشان انت ءُ حسن بزاں در یا خارج ءَ ہوں بوت کنت ءُ آئی ءِ وتی معروضی شکل ءُ دروشمے ہوں بوت کنت۔ شاعری گپ جنوکیں عکسے ءُ بے تواریں عکس شاعری انت۔ چہ کرن ءُ زمانگاں شاعری ءُ عکسکاری گوں وتا ہمگرنچ ءُ ہمروان انت ءُ ما گندیں کہ شاہ لچہ کار بزاں ملا فاضل ءِ شاعری ءِ تہا مارا انچیں گوناپ گندگ ءَ کاینت، گوشئے آ مرچیگیں زمانگ ءِ عکس یا انچیں عکس انت کہ گوشئے انوں انوں مئے دیما ظاہر انت۔ چہ آئی ءِ شعرانی اندرا انچیں لبزی عکس گندگ ءَ کاینت کہ بوت کنت اے عکس گوں عکسکاری ءِ رنگاں آ وڑا جوڑ بوت مہ کننت۔ ملا فاضل ءِ کرا لبزانی ہمے نقشگری چہ یک عکسکاری ءِ برش ءِ رنگاں گیشتر اثر داریت۔ ما گندانکی گوناپ بزاں گوناپ کشی بزاں بصری گوناپ کشی ءِ آدینک ءَ شاہ لچہ کار ملا فاضل ءِ شاعری ءَ چارگ ءُ تپاسگ ءِ مرچی جہدے کنیں کہ آئی ءَ وتی شعر ءِ دنیا گوں گوناپ کشی ءِ رنگاں چون سمبہینتگ۔ چوناہا گوناپ کشی ءِ شش تہر انت۔ یکے گندانکی بزاں بصری گوناپ کشی، دومی اشکنگی بزاں سماہی گوناپ کشی، سیمی بوچنگی یا شامی گوناپ کشی، چشگی بزاں ذوقی گوناپ کشی، سمارگی بزاں لمسی گوناپ کشی، ءُ ششمی بہر کہ استیں بالاد ءِ بہرگانی گوناپ کشی۔ ءُ گواچنی بوت کنت ملا فاضل ءِ شاعری ءِ تہا اے ششیں تہر مارا دست بہ بنت، بلے ما اے وتی مرچیگیں تران ءِ تہا جہد کنیں کہ ملا فاضل ءِ شاعری ءَ گندانکی گوناپ کشی یا بصری پیکر تراشی یا ویژول امیجری ءِ آدینک ءَ ملا فاضل ءِ شاعری ءَ ما چارگ ءِ جہدے کنیں۔ شاعری ءِ تہا گوناپ کشی ءِ مول ءُ مراد وانوک ءِ ہاترا یک پدریں ذہنی عکسے یا مارشتی آزمودہ کاری ءِ ساچگ ءِ ہاترا زبان ءُ ندارگ کشی ءِ کارمرزی انت۔ گوناپ کشی ءِ وہدا شاعر ہیال، جوزگ ءُ مارشت، ویل، کسہ ءُ ندارگانی درانگازگ ءِ ہاترا چہ وڑ وڑیں عکس ءُ گوناپاں کار گپت۔ گوناپ کشی ءِ ایدگہ تہرانی وڑا گندانکی گوناپ کشی بزاں بصری امیجری چہ درستاں پر اثریں تہرے۔ ءُ گندگی یا گندانکی گوناپ کشی شاہ لچہ کار ملا فاضل ءِ شاعری ءِ تہا چہ گوناپ کشی ءِ ایدگہ تہراں مارا گیشتر گندگ ءَ کئیت۔ ہمے ندارگ کشی ءُ گوناپ کشی ءِ سوب ءَ ملا فاضل ءِ شعر وانوک ءَ وتی ہمراہی ءَ بارت ءُ گوں آئی ءِ مارگی حساں ژامبلینیت۔ شاہ پگری یا نفسیات ءِ زانتکار ہمے گوشنت کہ گیدی ءِ چار ءُ تپاس ءُ تجربگانی جوانی ءُ بنلاد گندگی مارشت بزاں بصری حس ءِ کوہیں رضا انت۔ چو کہ چپ ءُ چاگرد ءَ شنگ ءُ تالانیں ہمک چیز ءُ نقش چہ گندگی مارشت ءِ کشکاں گوزان تاں کہ بنی آدم ءِ مجگ ءَ روت ءُ نندیت ءُ جاگہ کنت۔ یک زانتکارے گوشیت کہ چونکہ قوت بصارت سے ہم ہر چیز کو دیکھ سکتے ہیں اور اس کے پیکر کو زیادہ بہتر صورت میں ذہن میں محفوظ کر سکتے ہیں، اس لیے سب سے زیادہ طاقتور بصری پیکر ہوتا ہے۔ اے گپ ءَ کہ استیں ڈاکٹر عنوان چشتی کہ استیں وتی اردو کتاب اردو شاعری میں جدیدیت کی روایت ءِ تہا آ نبشتہ کنت۔ عہدی شاعری ءِ تہا ملا فاضل ہما نام انت کہ آئی ءِ شاعری ءِ تہا ابرم ءِ ندارگ و زندگی ءِ رنگ و جلوہانی گوناپ کشی و پدا گندانکی گوناپ کشی جوانتریں رنگے ءَ گندگا کئیت۔ چہ شالچہ کار ءِ تیز نگاہی و آگہیں ہیال ءِ گرپت ءَ زند ءِ ہچ ندارگ وتا رکینت نہ کنت و ننکہ اندیم بوت کنت۔ ملا فاضل ءِ شاعری زند و آئی ءِ پدرائشتانی یکجاہ اوشتوک یا تو گوشت کنے سر و پر کنوکیں عکسانی یک انچیں البمے کہ اودا چاگرد، ندارگ، ویل و کسہ ءِ ہمراہی ءَ آہانی جوزگ و مارشت، مردم گونگی بزاں تجسیمی دروشم ءَ مارا دست کپنت۔ دلگوش کنیت، ملا فاضل چے گوشیت کہ بوراں جلوان و شیراں پہ جنگ ءَ چہچہت، زریں زمزیل من تہتگاں میری تاکچہت، پٹنیں رنداں پر مکالاتے منگہت، گرگ ات ڈہلاں و دماموہاں واوہت۔ دوستاں، چہ زند ءِ مرت و مارشتاں اے ندارگ ءِ تہا چہ مارگ و جیڑگانی رنگکاری ءَ تجریدی کیفیت کہ بازیں سالاں چہ ہما دیم کوردیمیں نقشانی تہا ظاہر انت، بلے فاضل ءَ گوں شعری گندانکی گوناپ کشی ءَ اے ندارگ مئے چمانی دیما آورتگ و ایر کتگ۔ یک زانتکارے نوشتہ کنت کہ تصویریت انگریزی اصطلاح پکچر سیکوینس کا ترجمہ ہے۔ اس کا مفہوم جملاً یہ ہے کہ فنکار اصلاً قوت بصارت سے کام لے کر جن چیزوں کو ہم تک منتقل کرنا چاہتا ہے، انہیں سلسلہ وار تصاویر کی شکل میں دیکھتا ہے۔ لوگ سینما کے کھیل کے لیے منظرنامہ، سیناریو لکھتے ہیں۔ وہ جانتے ہیں جذبات ہوں، افکار، اچھا منظر نگار انہیں تصویر کی صورت میں دیکھتا ہے اور اس کے لیے وہ استعارے سے بھی کام لیتا ہے۔ لیکن زیادہ تر یہ ہوتا ہے کہ اس کے ادراک کی تمام قوتیں اور اس کے حواس کی تمام صلاحیتوں گویا بصارت کو اپنا محور بنا لیتی ہیں اور اسی محور پر ہر چیز گھومتی ہے۔ اے گپاں کہ استیں عابد علی عابد، سید عابد علی عابد وتی کتاب کہ استیں اسلوب ءِ تہا آ کہ استیں آنا نبشتہ کنت و وتی ہیالاں درشان انت۔ شرپمنداں، ملا فاضل ءِ شاعری ءِ گوناپ کشی، ہاس کن گندانکی گوناپ کشی گوں ارت نگاہی ءَ چارگ و تپاس لوٹیت۔ پدرائشتانی گوناپ کشی و آ گوں نپری و مچانکی زند ءِ پدرائشتانی گچین ءَ کنت۔ فاضل وتی شعری گوناپ کشی ءَ زند ءِ جتا جتا جہت ءَ رنگاں پیش داریت۔ یک دگہ زانتکارے آ گوشیت کہ پیکر ایک لسانی اور ذہنی تصویر ہے جس کے ذریعے شاعر اپنے نازک، نادر اور نایاب شعری تجربات کا اظہار کرتا ہے اور ان کو نکھارنے، سنوارنے، نیز روشن کرنے کا کام کرتا ہے۔ پیکر ایک ایسا الامی نزول ہے جس کا زیادہ تر حصہ لاشعوری ہوتا ہے اور اس کا ورود اس لمحے یا اس کیفیت میں ہوتا ہے جب جذبات بام عروج پر ہوتے ہیں، یعنی شاعر کے پیداوار پنہاں جمالیاتی، تخلیقی اور تجربوں کا منظر پیکر کہلاتا ہے۔ اے گپا ڈاکٹر شاہپر رسول وتی کتاب اردو غزل میں پیکر تراشی آزادی کے بعد ءِ تہا نبشتہ کنت، آئی ءِ تاکدیم 30 ءِ سرا۔ بنی آدمی جبزگ و مارشتانی عکس ہوں مئے مجگ ءِ تہا عکس ساچنت کہ نہ ما اشاں تپاست کنیں و ننکہ اشاں دست جت کنیں، بلے ضرورت ءِ وہدا اے مارگ بنت۔ دگہ جاگہے یک زانتکارے آ نبشتہ کنت کہ شعری پیکر کی سہل ترین تعریف یہ ہے کہ تجربے کے سیاق و سباق میں نقوش یا کیفیات کا مصور بیان ہے۔ یہ بھی کہا گیا ہے کہ یہ کہنا بڑی حد تک درست بھی ہے کہ شعری پیکر جذبات اور احساسات کی باقیات کی تصویر کشی ہے، یعنی جذبات، احساسات اور ارتعاشات ذہنی اور روحانی کو رنگ، آواز یا خوشبو کے پیکر سے مربوط کیے بغیر انہیں اظہار کی گرفت میں لانا ممکن نہیں۔ شعری پیکر کا استعمال محض کمال فن کی دلیل نہیں، بلکہ حقیقت کے عرفان کا ایک بہت ہی لطیف اور مؤثر وسیلہ بھی ہے۔ شعری پیکر صرف مفرد الفاظ یا تراکیب کے دروبست سے ایک محرکانہ فضا ہی کو وجود میں نہیں لاتا، بلکہ اس گنجینہ معنی کا طلسم بھی کھلتا ہے اور فنکار کی زندگی سے متعلق اپنے بنیادی رویے اور اپنے نظام اقدار کو بھی بسا اوقات پڑھنے والے تک پہنچاتا ہے۔ اے گپا کئے گوشگا انت؟ میر کی غزل میں پیکر تراشی، ڈاکٹر ابوالکلام عارف کستیں آ نبشتہ کنت وتی کتاب ءِ تہا۔ ملا فاضل ءَ وتی شاعری ءِ تہا ذاتی زند ءِ آزمودہ کاری و وتی چپ و چاگرد ءِ ہمک روچی چپ و چاگرد، عشق و مہر، بلوچ ءِ زندمان ءِ گوناپ کشی گوں جوانی ءَ کتگ۔ فاضل ءِ اے شعر ءِ گندانکی گوناپ کشی ءَ دلگوش کنگ کہ 2 سال ءَ پیش ءِ، بلے چچو سال ءَ پیش ءِ جنگی ندارگ، مطلب 30 40 سال ءِ یا صدانی سال ءِ شکگ ات تیگ و درکگ ات بلاں، جلتگ یک رنگ ءَ بہادراں، ہپتگے روچ ءَ میم نیتک آزمان۔ اے رند و لاشار ءِ، بلے چچو صد سال ءِ کستیں جنگے۔ پدا دیمترا گوشی کہ ہپتگے روچ ءَ میم نیتک آزمان۔ شعر ءِ تہا مبالغہ ءِ کارمرزی گوں چچو زیبائی ءَ کنگ بوتگ۔ و پدا اے شعر ءِ گندانکی گوناپ کشی ءَ دلگوش کن انت۔ شعر ءَ یک گندانکی بصری عکسے جوڑ کتگ کہ آزمان انت، مج و تہار انت، مہلوک ءِ چم برزاد انت۔ ہر روچ مردم ہمے کارا کن انت، پچیں پڑیا کاینت و اوشت انت، بلے آزمان ءِ دیما ہچ ظاہر نہ انت۔ جنگ ءِ جمبرانی ساحل بوگ یا تیگ و نیزہانی جنگ انت۔ بہادر جنگا انت، دنز و لاٹور انت۔ شعر ءِ تہا میم نیتک آزمان ایوکا اے پدر نہ کنت کہ آزمان گار انت۔ ایشی ءِ بزانت یک مزنیں جوزگی و مارشتی اڑاند و راوت، بزاں کمیونیکیشن ءِ سدگ ءِ اوں شونداری ءَ کنت۔ ملا فاضل ءِ گیشتر شعر مارشتی گندانک، بزاں اسی بصارت ءِ دلگوش ءَ وتی نیمگ ءَ ترین انت۔ ایدگہ لبزانکانی پڑا گوشنت، گوناپ کشی، روئر نندی بزاں مغربی لبزانک ءِ ادب ءِ داد انت۔ بلے بیا کہ بلوچی لبزانک ءَ اے چہ کرن و زمانگاں گندگ بیت۔ چہ فاضل، جام و مست ءَ پیسر ہوں گندگ بیت کہ اودا شاعرانی نام ہوں زانگ نہ بنت کہ کئی شعر انت۔ شے شولانی شعر انت یا دگہ شاعری ءِ شعر انت۔ اے شعرانی پربندوک کئے بوتگ انت؟ کیا و سدو ءِ شعر انت۔ نوں اے شعر ءِ گندانکی گوناپ کشی ءَ دلگوش کن ات۔ یک تامرے، گوشے یک فلمے چمانی دیما انو انو کستیں گوزان انت۔ شے اے وڑیں کہ رپتگ شلنگ گوں کردگاں، مثل جنکی لڈگاں، من جید باہو ءِ پشتی کتگ، لکڑ میانا پیش کتگ۔ و ماہاکاڑو ءِ رود ءِ سرا ہپت چابکوں زہریں جتگ، 77 دوری کتگ۔ و لونساں ہلو ہالو کتگ، و نالاں جنکی چاپ جتگ، و دمبا گروکی شہمتگ۔ اے شعر میراث ءِ تہا شمارا دست کپی سرجما کہ آ واجہ فقیر شاد ءِ پٹ و پول کتگیں کتابے کہ اے کلاسیکل شعر جم کتگ۔ دگہ شعرے کہ مردے چما راہ ءَ گوزی، آستینکی پشکی پر نہ انت، آستینکی پشکے پر نہ انت، شلوار ءِ پادگ گون نہ انت، دیوانگی گج و کپن، اے کہ استیں ہانی کہ شے مرید ءِ باروا گوشگا، اے ہم میراث تائی شعرے۔ و بوجیگے زرا پیداک، پدا ہانی کہ استیں گندگی، گندانکی گوناپ کشی ءَ چون کنگا۔ بوجیگے زرا پیداک انت، بوجیگ کرگی ترینزان انت، لہڑانی سرا سران انت، واگاں ناہدا داران انت، گندگ بیتگ ات چہ دیرا، آچارے ترپیت چو شیرا و نشتگ ناہدا چو میرا۔ تو بچار، ایشی تہا ہما کہ بصری کہ استیں گوناپ ایں، پورا ظاہر ایں کہ ہا شعر ءِ تہا۔ ملا فاضل ءِ شاعری ءِ باروا گندانکی ہے پیکر سازی یا گوناپ کشی ءِ باروا مئے اے رد دیما روان کن۔ ما کہ استیں آؤکیں مراگش ءِ تہا پدا کہ استیں ملا فاضل ءِ شاعری ءَ گوں شما ہم دیوان و ہم مجلس میں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باوت۔ ہسٹری میکر بلوچی۔